ہتھ ݙے کے شاہکار حسین کوں چمدا ہا۔ کر حیدر اپݨی الفت دا اظہار حسین کوں چمدا ہا۔ سارا جڳ سرکار دا ناں چمدے، او سرکار حسین کوں چمدا ہا۔ سارا جڳ سرکار دا ناں چمدے، او سرکار حسین کوں چمدا ہا۔ الف کنوں والناس تݨی قرآن حسین دے حق وچ ہے۔ شیطان یزید دے حق وچ ہا، رحمان حسین دے حق وچ ہے۔ سمجھ آئی ہے تاں ہک دفعہ بلند کر لیا کہ سبحان اللہ۔ سبحان اللہ۔ شیطان یزید دے حق وچ ہا، رحمان حسین دے حق وچ ہے۔ اے منہ نال زبان دا حق نہ کھا، اے زبان حسین دے حق وچ ہے۔ کائنات دا ہر ہک غیرت مند انسان حسین دے حق وچ ہے۔ کیونکہ ݙو چار بند پاک امام دے۔